پر میں تاں پاڳل تھی ویندا۔ یار، میں زیادہ کوئی ڳالھ کرݨا نہیں چاہندا اس چیز دے اتے، لیکن سرائیکی منڈا کیہو جیہا ہے، مطلب اوندی کیا ہے، کیا اصلیت ہے، کیا او کریندا رہ ویندے، مطلب اوندا بیہیویئر کیہو جیہا ہے، مطلب او آپ کیہو جیہا ہے۔ اگر تساں اے ڄاݨݨا چاہندے وے، میں تہاکوں ویڈیو میری پوری ݙیکھسو نا، تہاکوں سارا سمجھ لڳ ویسی کہ او بندہ کیہو جیہا ہے اور کیڑھے حساب دا بندہ ہے، کیونکہ میں اوکوں مل کے ہݨ اس ٹائم آیا کھڑاں۔ تے پتہ لڳسی تاں جو بھئی جیلے تساں اے ویڈیو ݙیکھسو تہاکوں ساری سمجھ لڳ ویسی جی۔ ہݨ ویڈیو شروع تھیندی ہے تے تساں ݙیکھ گھنسو، تہاکوں ساری سمجھ لڳ ویسی کہ او بندہ کیہو جیہاں ہے۔ تے ہݨ میکوں ݙیو اجازت، مذاق نہیں کریندا پیا، جے تک تساں ݙیکھسو نا تہاکوں پتہ نہ لڳسی۔ اس ٹائم یار پہنچ چکے ہیں سرائیکی منڈے عرف منیر بھائی کن، جیکوں مطلب میرے بڑے دل آئی، بڑی خواہش ہے، بڑی خواہش ہے ملݨ دی انہاں کوں۔ توں یار کھڑا لے کوئی۔ تے منیر بھائی کوں میری بڑی خواہش ہے، کیونکہ میں دلی طور تے انہاں دا یعنی کہ شکریہ ادا کرنا، ہک تے انہاں میکوں موقع ݙتا اپݨی خدمت دا، مطلب میکوں آوݨ دا اتھاں موقع ݙتے نے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ انہاں دا بکی بھائی یوٹیوب چینل ہے انہاں دا وی، بھرا انہاں دے دا۔ تے بڑا ماشاءاللہ زبردست۔ السلام علیکم۔ السلام، کیویں حال ہے بھائی جان؟ بکی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، تساں سݨاؤ، کیویں سفر رہ ڳئے؟ زبردست ہے۔ ٹرن ٻہوں آئے ہن، بس زندگی اچ اتنے عمران خان ٹرن گھدے جتنے اساں گھن کے اڄ اتھاں پہنچے ہیں۔ اے تھوڑے ٻہوں آندے رہ ویندن۔ آپ گوگل سر نال آئی، جیندی وجہ توں بڑی ایزیلی اساں پہنچ آئے ہیں اتھاں۔ تے ہݨ ویسوں سرائیکی منڈے کن، منیر بھائی کن ویندے پئے۔ پہلے نا تھوڑا جیہا دعوت مروڑی سے، مروڑ کے ہݨ ویسوں اڳاں۔ تے باقی تساں، بکی بھائی، اپݨے چینل دا حال ݙیو، کیویں ہے؟ ساݙا چینل الحمدللہ ٹھیک ویندا پئے۔ اچھا، میکوں اے چیز ݙسیسو کہ تساں اپݨے یوٹیوب چینل دا ناں بکی بھائی کیوں رکھے؟ بکی بھائی ایں رکھے کیوں میݙا بچپن توں نا پیار توں میکوں سݙیندن بکی۔ بچپن توں؟ بچپن توں سݙیندن بکی، تے ایں ڳالھوں میں چینل دا ناں رکھ ݙتے بکی بھائی۔ کیا بات ہے۔ نہیں تو ڈکی بھائی دا نہیں کیتا؟ نہ، نہ۔ بھرا میرے کن پچھو تے بکی بھائی سݙیندے ہیں۔ چلو ٹھیک ہے، میں تہاݙے بھائی کول پچھ گھندے۔ پچھ گھنو بے شک۔ صحیح ہے۔ اچھا، ساکوں منیر بھائی ہوری ایں کلینک تے گھن کے آئے نا، مطلب انہاں ساکوں آکھیا نا بھئی اے ساݙا ہک ڈاکٹر the office ہے۔ تے ماشاءاللہ اے انہاں دا چھوٹا جیہا ہک سیٹ اپ ہے ڈاکٹر صاحب دا۔ تے اڳوں منیر بھائی ساݙے فیورٹ سامݨے کھڑن تھئے۔ اچھا منیر بھائی، ٻہوں خوشی تھئی ہے تہاکوں مل کے، تساں واقعی دے گڈ توں گڈ بندے وے۔ تے ساݙی ہݨ دعا ہے کہ تساں ٻہوں جلدی اپݨے اوں چینل تے ولا گرو کرو۔ آمین۔ اور ساݙی ہک چھوٹی جیہی صلاح ہے کہ تساں اپݨی ویڈیو the length ودھاؤ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے او امید ہے ساکوں کہ او جلدی کامیاب تھیسی۔ تے تساں خوش رہیا کرو، پریشان نہ تھیا کرو۔ یار، اڄ میں تہاݙے نال ودا رہ ڳیا، کیا لڳدا ہے میں پریشان ہاں؟ نہیں، لیکن او تساں پوسٹاں کیتی رہتے۔ نہ، نہ، میری ڳالھ سݨو، میں غلط ڳالھ تے غصہ آ ویندا، ٹھیک ہے نا؟ صحیح ہے۔ باقی اے وے میں کوئی چینل دے پاروں کوئی الحمدللہ میں خوش ہاں، سکون نال ہی۔ میں ویوز گھٹ آندے پئن تاں کوئی مطلب مسئلہ نہیں۔ ویسے تہاݙے نہیں، میکسیمم ہر یوٹیوب دا، یعنی کہ سرائیکی جتنے وی ہن نا، سارے دے ویوز گھٹ ہن۔ ایندے بارے تساں کیا آکھݨا چاہسو یار؟ کیا وجہ کیا ہے کہ کیوں گھٹ آندن سرائیکی، خاص طور تے سرائیکی کم؟ یوٹیوبر جݙݨ دے زیادہ تھئے نا، انہاں کنٹینٹ دا کباڑا کر ݙتا ہے۔ صحیح۔ لوکاں کوں دلچسپی نہیں رہی۔ ایں ڳالھوں جیڑھے اچھے والے یوٹیوبر ہن نا، او ایندے چ رگڑے ڳئے۔ صحیح ہے۔ اچھا، ساݙی ویڈیو وائرل نہ تھیوݨ دی مین وجہ کیا ہوندی ہے؟ مین وجہ اے ہوندی ہے کہ تساں ہک تاں ٹاپک توں ہٹ ویندے وے۔ صحیح۔ ݙوجھا کلک بیٹ ٻہوں زیادہ کریندے وے۔ صحیح۔ ݙوجھا کوشش کیتی کرو ولاگ انٹرٹینمنٹ وچ لازمی ہووے۔ صحیح۔ اگر تساں سیریس تھی کے ولاگ بݨیسو، کتھائیں منڈی تے ڳئے یا جتھائیں عوام تاں آکھسی تاں شکل ایندی منحوس ہے پئی، چھوڑ ݙیسی۔ کھلدا ہی نہیں۔ اچھا، جیڑھے زیادہ کھلدے انہاں کوں آہدن یار، اے ہر ویلے ݙند پٹیندا ودے۔ اتنا زیادہ ہی نہ، ہک ایوریج چہرے تے مسکان ہووے، اے نہیں کہ ہٹھے ویلے ݙند ہی۔ جو ہݨ میں سیریس تھیا کھڑا، میں سیریس ہو ڳیا۔ اتنا سیریس ہی نہ ہووے کہ پرلے کوں رووݨ آ ونڄے۔ تھوڑا جیہا ٹمپریچر ہی ہائی تھی ڳیا۔ اوئے سویرے تاں ہائی کریندا کھڑا ہے۔ اچھا، تے thank you یار، آئے وے تساں۔ میکوں کیا تھپڑ ماری ہو؟ Thank you. اے حال ہے جی، ٹھیک ہو؟ تہاکوں پنجابی زبان کیویں لڳدی ہے؟ پنجابی میں سکھݨ لڳا سی، میری سرائیکی تے اردو ہی گم ہو ڳئی سی۔ چلو جی، ٹھیک ہے۔ نکلوں ہے؟ ہاں، چلو۔ ایندے نال تیݙا اینڈ تھی ڳئے۔ ہݨ اساں منیر بھائی کوں مل گھدے تے بکی بھائی کوں وی ملے سے۔ بکی بھائی، تہاݙا ٻہوں شکریہ، تساں ساکوں ٹائم ݙتے۔ مہربانی۔ تساں یار آئے وے، ساکوں دلوں خوشی تھئی ہے۔ تے تساں ساݙے کول ہݨ چکر لاؤ۔ انشاءاللہ دے حکم نال جلدی چکر لیسوں۔ جلدی چکر لیسو نا۔ اوکے جی۔ آپ نے ان کے چینل کو لازمی سرائیکی منڈا بھائی جان، ٻہوں اچھے انسان ہن، زبردست ہن، وی آئی پی ہن اور مائنڈ بلوئنگ ہن۔ اور میں صرف اے اس کر کے آکھیا، میں کہ چیک کرو کہ لوگ کیا آہدن اس چیز دے اتے۔ ویڈیو پوری ݙیکھسن، انہاں کوں سمجھ لڳ ویسی کہ سرائیکی منڈے کیہو جیہاں بندے ہن۔ تے اگر کہیں کوں میری ٹائٹل توں تے تھمبنیل توں کہیں کوں کوئی تھوڑا جیہا کوئی غصہ وغیرہ آیا ہووے تے میں معذرت خواہ ہاں۔ تے تہاکوں پتہ ہے، سب چلتا ہے، جائز ہے۔ میکوں ہݨ اجازت ݙیو، اپݨا بہت سارا خیال رکھائے، دعاواں یاد رکھائے۔ اللہ حافظ۔